إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم غير المغضوب عليهم ولا دربار بہت بڑا ہے آدھی بڑے پاک ہے کچھ لوگاں نے منگن دے وال بھول گئے یا مجلس شبیر آیا نہ کر تو حسین تیرا محتاج ہے یا میرا محتاج اس لئے کہ تھوڑی دنوں کو شوئے میرا دایا بیٹھا آتے ہیں ہم اگر بن رہا دے آتے ہیں یا آیا ہی نہ کر گھر بیٹھا کر اپنا کام کار کرے گا تیرے مجل سے شبیر ایچ آیا کر پھر نوابی کار چھڑ کے آیا کر کہ جناب کلے سامنے کھلوتے ہوئے تُسی نہیں چاہم دے کہ کتے معصوم دے نیڑے تُسی بیٹھ جاؤ پتہ نہیں کیڑے ڈگر تھے لوگ چاہم پہے کی کہانی بنا کے گریبان چنوں پاکے تب ایک کی ہے اس ذکر شبیر کڑ لیا جاوے تو کی ہے تیرے کول تو کی ہے میرے کول بات سمجھ آوے تو بے شک زبان آلائی ہے تو بات اپنی سنبھال کے رکھی کوئی لوڑ نہیں انہا بندیاں نے ہون دی جنہا اندابتہ نہیں لوڑ ہوئے میں نے کوئی لوڑ نہیں میں سے بڑا دان محمدی دیدہ کوئی لو لکھئی کتاندہ ہی کوئی نہیں ایو ایک دروازہ ہے نجات باقی میں کٹ کے بھی کھا تیری مان لیں اتھے بھی بندہ چودر پونے چی رہے کی لینا ہے جیڑا بندہ آ جانتا ہے چپ بیٹھا ہے گریبان چنگو پا کے اپنا مقام دیکھی کی بخت نے تیرے جی ازادار بنے تھا ازادار نہیں تھا کربلا بھی چلا جا کچھ نہیں راضی ہو نراض ہوتے بھی اپنی مردی کوڑی دعائی بڑی چھتی اثر کر دی مٹھیاں گوڑیاں در بندہ لگے رہا نارا حیدری دو چری کے لنباج اب سمجھے جنبانی آمدے پاس بھی ایک ستر مسائب کیا بھائی پڑھنا میں کچھ ہو رہا لیکن مردی مردی ہے جیسے ٹھیک ہے جنج بیٹھائیں جتھے بیٹھائیں چنگا بیٹھائیں لیکن گل میڈی ایتھے بہائیں اگر دل آنکھے تو بولی انہیں تداز زمال کر رکھی میں راضی ہوں کی بخت نے اس انسان دے کس مقدر دا مالک ہے وہ بندہ کیسے نصیب ان اس بندے دے جڑا اپنی زندگی چھ زندہ ہووے تے اپنے پیران تے چال کے جنتی چھ آن کے بہ جائے سر نہیں زبان ہل لیتا ہے آنے تو سر بھی نہ ہلائی مراضی بیٹھا تیری زندگی ہو آج بیٹی کچھ نصیب تن ٹور کسے اور چودے دے لیا جنت کیا ہے
جنت کی ہے جتھے مروزاں دے باغ زیادہ ہاں کیلے دے درخت کسے دے درخت نہیں یا اپنی منا یا میری منا جنت وہ ہے جتھے 14 بیٹھ جاوے گونگا ہے بندہ جدی زبان نہیں لی آیا لی بندہ بیٹھا زیادہ وقت تیرا لینا نہیں بھائی پھر آپ وہ تو میں نہ بھی رہتا ملنگ تیرے پورا آیا قبول فرمانے میں جاننا دور دا سفر کر کے آئے ہیں زواری تو گھر نو مڑ پینا کیڈا وڈا بادشاہ ہے کیڈا وڈا شہنشاہ ہے فقیر دی گل نہیں تو سمجھی جیڑا تیرے گھر دے وچ جنت بہا کے آدھا پیا آ جا دے خرید تیرے گھر اچھے جڑا بندہ چوک بیٹھا ہے مجل سے شبیر دے بغیر میں نو 10 فرشتے جتھے 14 باندھیں میں تیرے نال چلنا یہ 14 کتھے باندھیں پھر اس بندے نال بد نصیب وڈا ہے ہی کوئی نہیں کہ جس دی نگری دے وچ جس دے ویڑے دے وچ جس دے شہر دے وچ ہیں 14 ہاتھی موجود ہوویں تے او بندہ گلیاں بازاراں چ پھر کے وقت ضائع کرتا رہے شاید کہ کسی دل میں اتر جائے میرے ایک سطر آگا جو قبول کر رہا ہے غلط کر کے بھی کھائی زبان کٹا لے سے ہادی فرمیندن جڑے جتے نو ساڑا ذکر نصیب ہو جائے بادشاہ فرمیندن یہ تیرا بخت تر جائے تیرے مقدر تر جان سونا سطر تیری نظر چھوٹا ہے پیار تیرے نال بڑی پرانا ہے دیر اللہ اکبر امام حسین عزت زیادہ دے وی اس پاس اچھا میں نہیں پتا جو پہلی باری آیا ہے جو پہلے بھی آیا ہے پہاڑ اچھ بڑا سونا پڑھنا ہے دن رات پڑھنا ہے سب فخر ہے سب ناز ہے زندگی ہوئے پڑھتا ہی چنگا ہے 70 میں آنکھیں لگا بچیاں دی زندگی ہوگی نواب کربلا فرمین دے ہادی فرمین دے بندہ خدا کی تیرے بخت تر جان تیرے مقدر تر جان آدھی فرمیندن تین سادہ ذکر نصیب ہو جائے بادشاہ فرمیندن اس دے وچ بیٹھ کے کوشش کری لمبے لمبے سا لمی جتنی دیر بیٹھیں لمبے لمبے سا معصوم تو پچھے گیا مولا یہ لمبے لمبے سا دی سمجھ نہیں آئی معصوم فرمایا اسی موجود ہونے آ لمبے سا ماندتن اس واسطے آدھے پیان متا تیرے بخت ترن تیرا سا کتے ساڑے سا ماچی شامل ہو جائے آدھی فرمیندن کہ تیرا سا ساڑھے سا وچ رل جائے تیرے اندر دی گندگی دور ہو جائے تیریاں آمنہ لیاں بیماریاں تو سن شفا
مقامی مجلس شبیر دا ہاں کلیجا پھڑدا ہے جڑے لوگ آتے ہیں کدے جا رہے ہیں او فلانا ساڈے آیا سی تے ذرا اون منہ وی کھائیے کوشش کری کہ تیرا منہ امام حسین ویکھ لے بندیاں نو منہ نہ بھی وکھائے گا تے پوری پہ جائے گی کم ہی الٹائی بیٹھا ہے کتھے مریے کتھے پٹیے کنو کئی قرآن دیتی ہیں پارا دی قسم بہت بڑا دربار ہے بندہ سمجھ گیا بندہ سنجان کیا بندہ پہچان کیا ایک گلی کو بوجھ بڑھنا ہی نہیں کسی کو نہ اذاکری کدی لکھی اس مقام دا ہی پتہ چل جائے نا مقام کیا ہے پہاڑی بہت زیادہ بنا اے دو نال بیٹھے نا ہر بندے دے بیٹھے اللہ جتھے بھی ہیں بیٹھے یہ کی کر دے کوئی بندہ باہر کھڑی کر کے آکھے پی جڑے نال میرے ہیں انہاں کسے ویلے میرے کول روسٹ منگیا ہاں کچھ شامی نس لے دیا دو بوتلاں ٹھنڈیاں منگیا نہیں کچھ بھی نہیں گل بھی نہیں کر دے جو کر رہے ہیں لکھ رہے ہیں مکر سکتا ہی نہیں جو انہاں لکھ دیتا تو نہیں مکر سکتا اس ویلے تیرے آزا بولن گے تو کیتا سی اس زمین بولے گی اس ٹائم تے تو میرے تے اے کیتا سی یتیم تے ظلم تو کیتا سی فلان دا حق تو کھاتا سی بل سمجھ آندی پئی نہ ایتھے تو ڈر دے نہ تیرے کولو کچھ منگ دے اپنی مرضی نال تھوڑی جی رہت کر دے ختم ہو گئی اس گھر دے وچ واللہ باللہ سبحانہ اللہ اس تو بڑی قرآن سے قسم کوئی نہیں اس گھر دے وچ میری ذاکری میں نیاز میرا صدقہ ہے میرے نہ اس بندے دا گھریلو واسطہ بزرگاں دا بزرگاں نال اس وجہ سے چھوٹے انہوں نے جھوڑیاں سے بیٹھے رائت کر دے پہ کہ اے بدیاں لکھے نہ لانا جیڑا تو اجے بدی دا سوچے اے گناہ نہ کر بدی اللہ لکھا لگا نیکی اللہ بول پیا ٹھہر جائیں کی کرنے لگا وہ انہیں گناہ دا سوچے کیتا تا نہیں تیرا دل آکھے تو بولی انہیں تو اپنی داز سمال کر رکھی راتی بالا نہ لڑن تے کام آئے گی لیکن قبر حسین تے میرا ہاتھی صادق بات سا فرمین دینا بندہ خدا ساڑا ذکر نصیب ہوئے وچے نواب بن کے نہ بیٹھیں اتنا کو اچھی ساڑے ذکر چے بول پئی نا لالے نہ تم گواہ بنا لیے نو صاف کر کے پھر تیری قبر چے ساڑے چودہ چے کوئی ضرور آن کے بولے گا جڑا کان دینا لگا بیٹھا ہے انہوں کی پتا میں کی پیا پڑھا ماؤں سائن جو جلیت دے اتر رسا ماؤں سائن جو جلیت دے میں سفر میں نبرا یاد دے میں کم دے ماؤں سائن جو جلیت دے اللہ تیری قبول فرمائے مولت اللہ جو ایک سلوات پڑھو سارے تیرے نال تو اللہ تیری کے جانا ختم اس مجلس سے مقام بسنا پہ بسم اللہ
لکھن لگا نیکی آنے نے روک دیتا ٹھہر جا اس منا کیتا تا نہیں ہم نے میں تنانا کر اس کر لیا جیتے پڑھتا پیا ہی میں ہی نہیں بھت کی کوئی نہیں اس دور دے وچ بندہ بان کھڑی کرے میں متقی ہوں میرے سمیت کوئی نہیں کتے نہ کتے چھٹاں ضرور پئیاں گناہ کر لیا بدی والا لکھن لگا نیکی والا پھر بولیا گل سن گناہ تے اس نے کر لیا ہے منن والی بات ہے تے تھوڑا جا ٹھہر جا گا ہن کیوں ٹھہرا گناہ تو نے کر او ہو او معافی منگ لے او معاف کر دے مجد سے شبیر نہ مقام تندستا یاد من پڑھ کے زیادہ بیٹھے ہیں جیڑے ویلے انسان گناہ کر کے اس گناہ تے اکڑ دے چلو دوڑ کر میرا کیکر نہیں بلا گی نہ بلا نہیں ہاں میں کھلوتا ہوں ہاں کیتا ہی اس ویلے نیکی آلا بھی بول کے آدھا بڑا کمینہ ہے میں نے کتنا بچایا ہوئے ہوئے تو نیکی دے متعلق سوچے آ نیکی آلے نے لکھ لیا بدی آلہ بولیا میں تو روک دیتا سی تا اجی اس نیکی کیتی تا نہیں تو تو لکھ لیا فرمایا ویکھ سہیں کیڑی وڈی نیکی دے متعلق سوچی بیٹھا جڑا بندہ چپ رہ گیا اس بندے میرا قتل کیتا میں گل اتنی بڑی کرن لگا آخری بات کرن لگا تے بھائی جڑی ستر دا کیا مصائب دیو ستر پڑن لگا دیا دے پردے ہونے نہ گھر سے با نہ کسے دا حق کھاویں نالا اپنے وقت چوں تھوڑا ٹائم چھوڑ دے ساں کیونکہ سارے بات میں ہی پڑھنا ہے زندگی ہونے مجلس دا مقام کیا ہے جڑے تیرے نال بولدے نہیں جڑے تیرے کولوں کچھ منگدے نہیں جڑے کوئی تیرے نال سوال ہی نہیں جڑے شام نو تیرے کولو فائدہ کوئی نہیں جو کر رہے ہیں جوانیاں مانے لکھ رہے ہیں جو کر رہے ہیں لکھ رہے گونگی نو چھٹی ہے جنہوں اللہ زبان دیتی ہے نجف تک صدا نہ جائے منگن دا لطف کیا آیا چودہ دے دروازے تے مجلس دا مقام دستا پیان جڑے تیرے نال بول دے نہیں او ڈرو آئے او در ڈیوٹی کر دے پین میں نو قرآن دیتی یا پارا دی قسم جڑے ویلے مجلس شبیر اچ آن کے پہ جانا ہے جڑے نہیں بول دے او بول کے تیرے نال دے بندہ خدا تیرا شکریہ ادا پہ کرنے تو سن وہ تھے لے آیا جتھے نبی کا دار اچھ کرو تیر کو موقع مل جائے حسین دی صفحے ماتم تے کوئی بیٹھ ہے شبیر دا بڑھ کیا او جی میں جے جگہ ہے بیٹھ سے آنے تا باہر چلا جاتا جے صف ماتم تے جگہ ہے تو اتھے کیوں کھلو پہ جگہ نہ ہووے تا کھلو جگہ ہووے تا کھلو تا بندہ تماش بھی نہیں ازادار نہیں ہے میں پٹ دا کی بیاں تیرے سامنے کھلو اس مقام نو سمجھ راتی زندگی ساری سجدے چ پیا رہو تے اس گل دا دین ہی نہیں دے سکتا کہ امام حسین تینو بیٹھ لین دی جگہ دے دیتا آنسو دے بدلے تے جنت ہے دان روایت ہے جھوٹے بندے تے لعنت ہے لیکن پہلے آنسو لب وہ آنسو کیسا ہے جن دے بارے چ جنت لکھ دے پائے ہیں تینے ٹوری کسی اور پاس پائے تینے مٹھیاں گوڑیاں تلائی بیٹھے تیرا قصور نہیں سادہ قصور ہے تینے کھلا رہا سی تے دیتے ہیں اکھا کریں یا ایلی تے بیڑا پار بس یا ایلی تے بیڑا پار ہی پار ہوتے گندی نسل ہے ہوتی نسل تے لانت ہے جس بندے دا یا ایلی تے بیڑا پار نہیں ہوتا تو خمی گندہ ہے یا ایلی تے بیڑا پار ہی پار ہے پہلے بوتھا بنا یا ایلی آنکھے نالا کہتے یا ایلی بھی کہہ دے او میرا پہ آندہ ہے پھر بات بننی ہے بسم اللہ
مرشد علی نو من او تھے چوک چکلو کے بندر رولا پا دے میں علی دی ولایت تے کہیں میں علی دی ولایت رکھنا پتہ ہی نہیں بندے نو ولایت ہے کی جڑی ولایت تو پھر نہ او ولایت نہیں راضی ہو ناراض ہو اٹھ کے گھر نو چلا جا نہ سن میں فتوی لا دے سویرے میں ولایت علی دی رکھے بادشاہ مرشد علی دی ولایت چوک چ کھلو کے بندہ 70 بندیاں نال لڑائی کرے میں علی دی ولایت رکھنا راتی اوتھے شرابیاں نال بیٹھا ہوئے لاکھ لعنت ای ولایت رکھدا تے راتی اوتھے جواریاں نال جوا پہ کھیڈدا ہوئے مرشد علی علیہ السلام فرمیندن بادشاہ خود فرمیندن میری بات غلط کر کے بھی کھا میں اپنا قتل تینوں لکھ کے دیندا پیا ہادی فرمیندن اور بندہ خدا اگر تو میری ولایت رکھنا مطمئن ہوویں جد میری ولایت تیرے کول ہے پھر تینوں رولا پاون دی کیڑی لوڑ ہے مطمئن ہو جتھے بھی ہیں لیکن میری ولایت اگر رکھنا ہے اپنی شکل و صورت سیرت کردار ایسا بنا 70,000 بندے چ تو کلا کھلوویں 70,000 رولا پا کے آ کے جڑا ساڈے جو وکھرا او علی دی ولایت رکھن والا کھلوتا ہے اینوں ولایت آکھدے نہیں ناراضگی معاف ہو بسم اللہ درس آل محمد ہے ممبر سے گلا ہی ہٹ گئی داد گھٹ ملتی نعرے تھوڑے لگ گئے ابھی اس پیریڈ چ لنگ چکے ہیں وہ قبر دے بارے سوچ بیٹھے جڑا کوفے وسدی ہے نا اللہ بھائی دا حکم ہے تے میں ایک سطر پڑھ دوں لمبی بالکل لمبا مسئلہ بولو سطر شروع ایک جگہ ہو گئے چودہ یا 1500 عورت ایسی آئی کوفے دی جنہ مخدومہ کلو قرآن پاک پڑھے جڑے بندے دی ہائے نہیں نکلی دعا منگیا کرو جتھے کسے دی اتنی شاگردہ ہوئے اوتھے اجڑ کے نہ آ جائے واہ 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 تہاڈا بھلا ہوئے جی بھلا میں بسم اللہ کر ہاں کسے گھر وچ نہ رہوں میں پتراں دے شہر ہوں میں بسم اللہ کر جی بادشاہ میں کروڑ واری آ پہلے سے جی نہ تو لوگ میرے سامنے پہ نواب کربلا فرمیندے نے میری صفے آزاد آویں تے کوشش کری جڑے ویلے اٹھ کے گھر میں ٹورے تیرے گناہاں دی تختی ساری دھل گئی ہو پچھلی تختی تیرے گناہاں دی ساری چودہ یا 1500 عورت جنا قرآن پاک پڑھیا محروم انہاں دے وچوں ایک عورت ہے جدا نام ہے سالبیہ بالکل نیڑے اس کا شروع کر اسے دا حکم دے نام بسم اللہ اے بڑی عقیدت مند ہے مخدومہ دی کسے ویلے اندے سامنے مخدومہ ٹر دے ہے نا تے جتھو پیر چاہیے اے او جا چمدی آئی ایکڑی بی بی فرمایا شاگردن تو اور بھی انسان بھی آ تو یہ جا کیوں چومنی آ تے بی بی جتھے پیر رکھ دے ہو نا تے ڈیڑ مٹی تواڈے پیر نال تل لگ دی اوندے چ خوشبو کوئی وکھرے رنگ دی تواڈا بھلا ہوئے بھائی تواڈا بھلا بھی اب ہا دے ذرا چھتی بھا دے انہاں نوں محنت برباد نہ کرو جتھے جگہ ملدی اوتھے میرے تے احسان کرو میں بسم اللہ دیاں دے پردے ہو جی سال دی محنت تے مٹ گئی راتی دل دے دو بند سجا پہ کر جاؤں شریف ایڈا سونا قرآن پڑھ دیے سال بیا کہ کسی کسی ویلے مخدوم سنوا دیا سال بیا میں تیرے سامنے باندھی ہاں تو میں قرآن سنا
جناب امیر دی شہادت ہو گئی خوشاب جو رب دلیا ہو اگر ستر ہے تسی نہیں سمجھنی پھر سمجھنی کسے نے نہیں مولا علی دی شہادت دے بعد جو بھی وعدہ اولاد رسول نال آئی سارے تو پھر گئے ہائے میں پڑھ گیا جڑے بندے تاریخ دان بیٹھے ہو انہاں ہائے کر دتی جنہاں نوں سمجھ آ گئی بی بی فرمایا ویرو نا تیاری کرو وطن چلیے انسان کوفہ راس نہیں پاؤں دیا لیا تیاری ہو گئی اس سال بیا نو پتہ لگا جو میری سہن وطن اتھو نا جی کملا سامان دی گٹڑی این ہاں نہ لائی تے مخدوم اندر ہو بی بی فرمایا اچھا بھی سال لیا خدا حافظ مخدوم نا نا میں تو اڈے نال ہوں نہیں میں اتھے کی کر میں ہی گڑی جو دو واری زیارت نہ کر میرا دل نہیں چلتا نا نا مخدوم میں فرمایا اگر نال ہوں نہیں او میڈا حسین پھرا کرو جب پوچھ رہا امام اجازت دین نے آیا کول وانگی بادشاہ ادھے منٹ دے ہوتا میں نال بن رہا سالویہ میری مجبوری ہے سالویہ تیری شادی ہوئی ہوئی جتنی دیر تک تیرا شوہر اجازت نہ دے رہے میں تیرے کی میں نال لے کے جا سکتا پلا ہوئے جڑے سمجھ دے بیٹھے ہو پلا ہوئے میں بسم اللہ ہر بندے نال میری گل نہیں ہے میں بسم اللہ پر آرہا نہیں آدھے پڑھتے ہو جی بادشاہ جی بادشاہ جی تے مولا میں ہون بھائی نہیں آن تے میں اجازت فرمایا نہیں نہیں اجازت نہ لائیں او دنہ گلی نہ کریں وہ ساڑا دشمن ہے تیرے گھر چے جھگڑے پیڑے طلاق تک نوبت آمری میں حسین تے ندس دپیاں تے میں نہیں چاندہ جو میری وجہ تو کسی دا ویڑا برما ہے واہ ایڈی سونی آئے کر دینا لیا واہ تیرا بلا ہوئے واہ کسے گا میں چینا رہوں گے میں بسم اللہ کر رہا ایڈی سونی عبادت کی میں نہیں چاہتا اچھا مولا پھر زور تو کوئی نہیں کنیزہ ایک دعا مانگ دیو امام فرمایا او کیڑی مولا دعا مانگو ادھروں اتھو تسی ٹرو ادھروں میرا جنازہ مانگو بادشاہ میں نہیں رہ سکتی سر میں تے دیانے چھ دو واری صبح بھی آنی ہے شام بھی آنی زیارت نہ کرا مخدوم دی میرا دین ہی نہیں چڑھتا تے مخدوم میں کے امام فرمایا سال بیا میں منجن دے چل میں حسین تیرے نال وعدہ کرنا ہفتے بعد پندرہ دن بعد مہینے بعد میں تے میری بہن تین خواب چ مل سکتا میرا تیرا وعدہ ہے جڑی گلا تو کرے سے جواب ہی مل سی حال ایک دوسرے نال بنے سا منہ تے پٹ کے آدھی خواباں چ ملے تے اونج تے نہ ملے امام فرمایا زالبیا کے یاد کرے سے میں ونجن دے میں وقت آسان تے ایک رات تیرے گھر رس میں بسم اللہ کر رہا ہوں تاریخاں تے دسو یاد فرمایا دور ایک بادشاہ دسو تے صحیح یاد رکھا فرمایا ہجری کا ایک سی چند محرم دا یار بھی رات
کے بارا دا دین چڑسی میں او رات تیرے گھارا سان سال بیا میں سنیان لیسے آدھی بادشاہ و اکھا نہ نکل جان جیڑیاں تینو نہ سنیان تیرا بھلا ہوئے بھائی واہ واہ کوئی اکھ ایسی نہیں جیڑی پور نام نہیں امام ٹر گئے لمبی کہانی اللہ اکبر دیاں دے پردے ہونے جوانا ہو جتے جگہ میں نہیں پتا وقت گزر گیا وطن چھوٹ گیا بہت سترہ میں چھوڑ دیتی ہیں جھولی گلائیں جیڑا بندہ آتا ہے میں منگنا تو میں ملتا نہیں انہوں صاف کر کے ہائے نکلی منگی ہوئی نہیں سکتا جیڑا بندہ فون چی لگ گیا انہیں کہ منگنا ہے دید میں در کری مجل سے شبیر چاہیا کر حسین دا بڑھ کے آیا اللہ اکبر نمازی چہرے میرے سامنے بیٹھے تحجت گزار لوگ میرے سامنے بیٹھے یہ ہون میں پڑھ کے آیا بیٹھا رات میں بھائی دے گھارا سامنے بزرگوئے تھے بیٹھ جائے مسائب ہے جس سے جگہ مل جائے اتھے بیٹھ جائے دا مجھ میں نہیں چیری دے کسے پاس سے نہ رات بیٹھا رہوں دا نہ تا غریب و زخم دکھ جائے نہ تا کسی جی توجہ گھٹ جائے اس واسطے آنے ہیں پچھے بھی مسائل کے کھڑ جاؤ بیٹھ جاؤ بڑا مکون ہے دو نکر بلا چار محرم دا دن نہیں اس سال بھی آگا شہر خولی لعنت کرو اسے سارے لعنت کرو بہت بڑا عمل ہے اس سے لعنت کرنا سید ساجدین فرمیندن الوینی آخری سید ساجدین فرمیندن اس بے غیرت دا جڈا بھی نہ توڑے سامنے آوے لعنت کرے پوچھے گیا امام تو قاتل اور بھی بڑے مولا اس تے جنہ نام آوے تا لعنت فرمایا اس بے غیرت نے میری بہن میں بڑا روا آیا آکھے ہی ایک ستر آکھاں جوانی آمانے آپ سونا پڑھنا ہے ستر آکھاں تیری نگری دے بیچے اس ظالم میری بہن نبوں روایا مومن پوچھے مولا کی میں فرمایا ہی جنہ بھی میری بہن دے سامنے آیا روم دی آئی میں نیڑے ہوں دا آت میرے گل نہ لگ جان دی آئی امام فرمیندن ایک دی شام دا ویلا آئے گدریا میری بہن روم دی آئی میرے سینے نہ لگ گئی بندہ گیڑا ہے جن دی آئے نہ نکلے امام حدن میں پیار کر کے فرمایا بہن اس ظالم نو ایک بہن کر دے ہو تو روم دے ہو فرمایا ویر ایک شہ یاد آن دی یہ سامنے آن دے میں نو کچھ دس دائے امام فرمایا میں نو بھی دس آدھی سجان تینو دس آن تینو سانو کچھ پتا ہے امام فرمایا نہیں پھر بھی دس آدھے ویرون جیڑے ویلے بابا علی اکبر نو چاون واسطے ٹوریا ہے نا علی اکبر زین چھوڑیے تے بابا چاون ٹوریا ہے تے میں پچھے ٹور پہیا جو اکبر بڑا سونا پترے تے پیو دی کمر ٹوٹ گئی ہے میں بابے دے نال آما مدد کرا ہاتھ پیر جیڑے پاس ہے جتنا کچھ چاہ سنگ دی ہو چاما میں چند قدم پہر چاہیں تے بابے آکے پتر واپس والو آنے میڑا امتحان ہے میں کلے نے چاونا ہے ویر میں واپس ولیاں چند قدم چاہیں تے میری دید پہیے ظالم پاسے نالو تیز بیان دے ویرن میں رک گئیاں یہ بغیرت نے معافی دے ونا نیڑے آڑ کے نیڑیاں اکھاں دے سامنے میرے بابے دے موں تے تماچا ماریا اور تماچا مار کے آدھا اور مار دیتا ہی تیرا اکبر ہے سنیانے اوکھی گل کر گئے ترجمہ میں کر دے ماں شبیر اکبر نو چاہ کے جتھو تک چاون آیا اتھو تک بھی مار دے آیا میں مظلوم دی قسمے چاہ کے جدے ٹردہ ہاں ادھر ہی مار کے آدھے نے بلا لیا ہن جنو بلا منائی واہ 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 تیڑا یوسف
يوسف لا چھوڑے عظیم تم جی آنکھاں لو ایک وین سن لو حد ہو گئے جی آنکھاں جی آنکھاں حد نہ جوڑنے آدھو بڑی عبادت ہو گئی ایک وین سن لو امام حسین تو انہوں بھی عزت مقام مرتبہ دیا دے پردے ہونے شریفاں ہائے ہائے اس ظالم گھر آیا اس آن کے تے جنگ دے سامان اٹھائی سالویا ویکھ رہی جنگ دے سامان اٹھا کے نیڑے لگا اچھا بھی سالویا خدا حافظ میں کدے میں نہیں اے ستر دی نظر اللہ نیاز حسین معافی دے منا میڈی ذاکر اس اوکھا لفظ دے اس واسطے معافی پہ مانگنا کدے جا رہے ہیں ادھا حاکم شام دی ایک باغی نال جنگ ہے چلو بڑا بہادر ہے جلی آئے نہیں نکلی بڑا کوئی نواب بڑھ کے بندہ بیٹھا ہے نہ منگر دا ہوں کوئی کہ بے بسم اللہ کرا چاہ انعام بڑے رکھے ہیں بیوی سانو چون جرنیلہ نو چنے ہیں ہزار ہزار بندہ ساڑے نالے کہ تو پریشان ہو گئی ہیں جیڑے باغی نہ لڑنا ہے جی وہ دے کوئی فوج کوئی نہیں کچھ بچے ہیں کچھ ضعیف ہیں کچھ جوان ہیں کوئی جگہ پتر پسند آوے تو بیٹھ جا میرا پتر اللہ اکبر تو انعام بڑے رکھے ہیں بس یہ گئے جنگ جتی تو آئے بیوی آدھی ایک گل سے دس ہاں کنے بندے لے کے جا رہے ہزار ہزار بندے ہیں چار جرنیلہ کتنا بڑھ گیا چار ہزار بڑھ گیا اور بھی آدھے پر بیوی آدھی میں سمجھ نہیں آیا تو آتے ہو دے کل فوج کوئی نہیں ہاں بیوی ہو دے کل فوج کوئی نہیں آدھے جی اون دے کل فوج نہیں ہو سکتا ہے کو پڑھن دی لوڑ ہی نہ رہ جائے جد اون دے کل فوج نہیں تے اے چار ہزار بندہ لے کے جان دا مقصد تھوڑے جے جاؤ جنگ جتو تے آ جاؤ آدھا بیوی تا انہوں پتا جو نہیں ہوندہ ایک بھرائے جنہوں عباس سڑے آئے اے ساری ہیں فوجا اس عباس واسطے اٹھیاں آدھی جدے مرضی جا اے میں تیرے سامنے ہاتھ جڑے نہیں لڑ جو مرضی کر جڑے ویلے یاران دا دیہاں وے نا جانگ چھڑ دیں اے دیکھ میں تیرے اگے ہاتھ پہ گھر لگا کیوں تیری محنت کی تھی حدہ نے پہلے دس آدھی آئی تک تیرے کلو چھپایا ہے میں کنیزہ مرشد حسین دیا چلے آن تو میرے مولا نے وعدہ کیتا اسلام ساڑھے بخت پہتر دے تے پتہ نہیں کتنے مرد ہوں میں مردان دے استقبال مردی کر دے سونے لگ دے اے ہٹا میں مسکر آ گیا تھا ہٹیا ساں کوشش کرے ساں تیرا پیر بھی نال ہی لئی آ ٹور گیا جاگ موت گئی خطا لمبی کہانی ہے بڑیاں سطرہ چھوڑ دیتی ہیں شریفہ دو رویتن تھوڑے علماء لکھ دے امام دا سر نال آیا زیادہ لکھ دن پہلے آیا تیسری روایت ہے ہی کوئی نہیں سارا مقتل پڑھ لائے جڑیاں دو پڑھیاں میرا بڑا مطالعہ ہے مقتل دا کیونکہ میں پڑھتا ہی مقتل ہوں اس واسطے سے جی بسم اللہ زندگی پڑھے مقتل ہے پہلو آیا یا نال آیا اس دفعہ میں پتہ نہیں آیا بڑا اوکھا امام حسین اس تو بھی زیادہ وقت دے رہی کوفے آئے تو شام ہو گئی عمر ابن سعد شمر میں آگیا یار اوکھی بن گئی ہے خیر ہے خیر کوئی نہیں دربار دی پیشی ان سویرے ہے ہاں تو حسین نصر بڑا قیمتی ہے آئے یہ جو ضائع ہو جائے اے نامہ نوچھاڑے قتل ہو جا سانسی دونے حسین دے صرف تیتے دار مدار سارا
انو کتھے لکائیے تے کتھے رکھیے تے خوف ہے ادا تو تے میں پریشان ہو جاندا ہے تن پتہ نہیں اکھولی تھرم ہے میں پڑھنا ہے کچھ پڑھنا ہے انو لالچ دے ہاں کھولی ہو رہے ہیں بھائی ذمہ دار جا بندا ہے تے ایک ڈیوٹی تے رزم دسو تے سویرے دربار انعام مانگی جو منہ چ منگے گا میرا وعدہ ہو گیا تے لگ دے کام کے کرنا حسین نصر اپنے گھر لے جا اس ویلے اس بے غیرت نو اپنی بیوی دی گل یاد آ شامل ہو جائیں جھولی پھلائی پانچ منٹ میں اور پڑھنا ہے دھیاں دے پردے ہونے ہیں ادا ہاں میں بھی آگے سے سر ادا لے جا عنوانی مجلس ہیں اولاد رسول بھی بیٹھے ہو عزادار مکانی ماتمی بھی بیٹھے ہو جن جی روایت ہے ان پڑھا یا کنارا جس طرح تو سی آپ جی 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 یارہ یا بارہ قدمہ تے غریب دیا بہنا اتھے غریب دی دھی کھلیا آنکھیں ہی پردہ نہ پا دیاں دے پردے ہونے بغیر سپائی نو ادا سان جھکا بہنا وے دیاں پیاں ہے اس کتے حسین دیاں زلفاں چا ہاتھ پا میں تے تیرے کولو پوچھیا میں تے پہلو تیرے کولو پوچھیا میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں مانگ لے نا مانگ لے نا کچھ منگنا ہے تے مانگنا پوری کیویں نہیں ہوندی پئی مانگ روایت میں ہن پڑھن لگا جڑی ہائے بم زیادہ نکل گئی جڑے بندے نو یقین نہیں اے مجلس مکے تے اپنے گھر جائیں کسے سکون دی جا تے بیٹھیں کسے تیز جئی چیز تے کوئی چیز رکھیں پھر اپنے سامنے اونوں ہلائیں اتلی تلے آزی کربلا تو کوفہ بابا جی 45 میل نیزے دی نوک اکبر دے بابے دا سر پتہ نہیں کانیاں کتھے پھس گئیاں اس بے غیرت نے ہاتھ پایا ہے دھی نیڑے آڑ گیا دھی میں نہ لہائیں ہٹ جا دی بیا دی مائیں دی دھیاں میں تینوں آپ لہا دینی گناہ دی معافی مانگ جا دی ہائے نے نکل دی پائی میں بسم اللہ کرا بسم اللہ جی اچھا بابا جی ایک گل دا میں تسا تہاڈے کول سوال کرنا مینوں جواب دی وی آئے میرے باپ دی مانا دو بازار ونجو کوئی غلام تہاڈا نال نہ ہوئے مینوں دسو کوئی شے خرید کرو تے آپ چل سو ایک واری میرے پاس دیکھنا ایویں چل سو اس بے غیرت نے بھینٹ دھی دے سامنے حسین دا سر ایویں چایا جتے تر کر آئے دھی پیچھے منتا کرے نی رکھ جی آخا کر لا نہ ماتم کیڑے ویلے کرنا ہی منگن دا ٹائم ہے میں بسم اللہ کرا پنن دا وقت ہے اپنے دروازے تے آیا ایک ہاتھ وچ امام دا سر دروازے وچ ہاتھ پایا سٹیں دا کھلائے کتے بیر چھپا پھر ادا نہیں سر جایا ہو گیا سویرے قتل ہو سکتا یہ سر بڑا قیمتی ہے پھر ادا گھر لے جا کتے چھپا دے سا ویکھی میرے پاس ایسا ہاتھ چ سر ایدے نال دروازہ کھولے سامنے سال بیا کھلی اللہ جاندا اس جلدی دے نال امام دا سر کنڈ پیچھے لکایا ایویں بیوی دے نیڑے آن کے آدھا جنگ مک گئی وہ باغی مری گیا آدھی وے جنگا نو دفاع کر سفر چوں آیا شام ہو گئی آئی مینوں دس میرا ہاں وڈا لاندا
شروع کیتا ہے اللہ جان دا ہے سامنے ایک تندور آئی اے میرے لگایا امام دا سر تندور وچ سٹیا ادھر سر سٹیا ادھر زمین اٹھن لگ پئی آدی بسم اللہ زہرا زہرا دا پتر مارے آئی او لینا تیرے تے خدا
لاشوں کو منظور و مقبول فرمائے.